اسان جي نگري سندين ڇتين تي لٽيل صبح جا اداس پاڇا. اسان جي نگري سندين ڇتين تي لٽيل صبح جا اداس پاڇا. گلن جي موسم ڪليون نه آنديون بهار آندا پٽن جا لاشا. جڏهن به رنگت چڙهي گلن تي گهلي ٿڌيري هوا ڏکڻ جي. ٻچن جون آهون اٿيون منڊل مان ملي بشارت گهرن جلڻ جي. ويون ڪي آنڌيون اڏائي جهوپا انهن جو ڪک به مليو نه ڪک سان. پٽين پنواريون پلاند واريون ملين جي چهرا گهرن جي رک سان. ويون ڪي آنڌيون اڏائي جهوپا انهن جو ڪک به مليو نه ڪک سان. پٽين پنواريون پلاند واريون ملين جي چهرا گهرن جي رک سان. هنن جي سڏڪي سندو ڪو ٿورو ڌيان عالي جناب ٿيندو. شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. اهي ئي تنهنجون پٽي پسارون، لڳي ٿو ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي ۽ ڪٽڪ ڪٺا اٿئي نڌڻڪن جيان منهن ۾ گهنج ڄڻ پيو ئي ناهي. اهي ئي تنهنجون پٽي پسارون، لڳي ٿو ڄڻ ڪجهه ٿيو ئي ناهي، ڪٽڪ ڪٺا اٿئي نڌڻڪن جيان ۽ منهن ۾ گهنج ڄڻ پيو ئي ناهي. اوهان جي آڏو لهو جي قيمت ٻه ٽي پتل جا خسيس ٻلها ۽ ڪنهن جي اميدن ڀري چمن کي هٿن سان تيلي ڏيڻ ۾ ڇاهي؟ ڏسو نه ٿا ڇا ڪني کي تڪيندا ڪنهن جي اکين جا ڪنول ۽ چچريو ويو جني کي تني کي سڏينديون ڪنهن جي چپن جون آهون. اهو به ٿورو ويچار ظالم ڪڏهن ڪلي مان گلاب ٿيندو ۽ شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو ڦڙي ڦڙي جو حساب ٿيندو. سچن جي سرڪش اڏول ڇاتي جهري سگهي ٿي جهڪي نه سگهندي صداقتن جي سجهن جي ٽانڊي اوهان جي اک ۾ هري سگهي ٿي چٻن جي منهن ۾ ٿڌي چانڊروڪي ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن چٻن جي منهن ۾ ٿڌي چانڊروڪي ڀلي ٿي ڀري ٿي مرچون ڀلي ته ڀرجن ۽ سونهائن جو اتان ئي سرگس متيندو ۽ چنڊرا ڀلي مڇرجن اوهان به پنهنجون ٽلون ويڙهايو ڏسون اوهان جا حويليون ٿاڻا اوهان جا ڦٽڪا اوهان جا پترا ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا اوهان به پنهنجون ٽلون ويڙهايو ڏسون اوهان جا حويليون ٿاڻا اوهان جا ڦٽڪا اوهان جا پترا ٻيا ڪي آڻا ٻيا ڪي ماڻا اسان جي موڪل اٿئو ته ڪريو سڀاڻي جيڪا اوهان کان سهجي اسان جي موڪل اٿئو ته ڪريو سڀاڻي جيڪا اوهان کان سهجي ائين نه ٿئي جو سڀاڻي تنهنجو اگهاڙو لاشو گهٽين ۾ رهجي ڪتن جي اڳيان ڳجهن جي اڳيان خوار ڏاڍو خراب ٿيندو شهيد جو رت چوي ٿو قاتل ڦڙي ڦڙي جو حساب ٿيندو ڦڙي ڦڙي جو حساب ٿيندو.